بلوچستان ہائی کورٹ ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ لوٹ، ہڑتال ءُ نندانک ءِ بابت ءَ جم داتگیں آئینی توہین آمیدگس درخواست گوشدارگ بیتگ۔ جسٹس کامران ملا خیل ءَ درخواست گوش داشتگ۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ اگدیداراں نندانک ہلاس کنگ ءِ ہمراہی ءَ ہڑتال نہ کنگ ءِ عہد آمیدگس ءَ کتگ۔ لورالئی ءِ دمگ ناصر آباد ءَ تیز رفتار ٹریکٹر ءُ موٹر سائیکل نیام ءَ ڈک ورگ ءَ چہ موٹر سائیکل سوار دو گوار بیران بیتگاں، جبکہ معجزانہ وڑا براس محفوظ بیتگ۔ بنشون ءِ ردا لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بیتگ۔ ژوب ءَ جیل روڈ ءِ نزیک ءَ برات ءِ تیرگواری ءَ چہ گواری بیران بیتگ۔ پولیس ءِ ردا برات ءَ لوگ ءِ تہا پترتگ، تیرگواری کنان ءَ وتی گوار کشتگ۔ ویل ءَ پد ملزم جستگ۔ پولیس ءَ ملزم ءِ شوہاز بندات کتگ۔ تیرگواری ءِ آسرا بیران بوتگیں گوار ءِ پجار مسرت عزیز ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ توحید ٹیکنیکل سینٹر ءِ انچارج ءُ سوشل ایکٹیوسٹے بیتگ۔ زالبول ءِ لاش ہژدری کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ پیپلز پارٹی ءِ امیدوار PB-45 حاجی علی مدد جتک ءِ چیردستی ءَ مشرقی بائی پاس ءَ شمولیتی مراگش بوتگ۔ مراگش ءَ حاجی پائن خان خلجی ءُ حاجی باچا خان خلجی ءَ وتی ہمراہانی پجی ءَ پی پی ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ حاجی علی مدد جتک، سردار بہرام خان خلجی، حاجی محمد گل شاہوانی، حاجی محمد اختر شاہوانی، جبار خان خلجی، میر نصیب اللہ شاہوانی ءُ میر محمد قلندرانی ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ، مذہب ءُ راہ دوستی حلقہ ءِ مردماں محرومی ءُ ناامیتی ءِ احساس ءَ ابید دگہ ہچ نہ داتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ صوبہ ءِ تہا ہپتمی کشت ءُ کشاری مردم شماری ءِ افتتاح کتگ۔ بنجاہی وزیر بلوچستان ءَ صوبہ ءِ تہا GIS ٹیکنالوجی ءَ گوں ہمگرنچ کشت ءُ کشاری مردم شماری ءِ بنگیج کتگ۔ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ہپتمی کشت ءُ کشاری مردم شماری ءَ ملکی معیشت ءِ تہا بلوچستان ءِ مستریں کردے۔ کشت ءُ کشاری ءُ مالداری ءِ پڑ پاکستان ءُ بلوچستان ءِ معیشت ءِ سرین ءِ ہڈے۔ چیف سیکرٹری بلوچستان ءَ یک ہفتگ ءِ تہا SBA امیدوارانی بھرتی ءِ عمل سرجم کنگ ءِ فرمان داتگ۔ جارک ءِ ردا سیکرٹری اسکولز بلوچستان ءَ چیف سیکرٹری بلوچستان ءِ کڈنی ءِ ردا درستیں DCs ءُ DEOs ءَ یک ہفتگ ءِ تہا موجودہ کانٹریکٹ ءُ SBA وسیلہ ءَ بھرتی بیوکیں امیدوارانی عمل سرجم کنگ ءِ فرمان داتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ ہول سیل مارکیٹ ءَ 50 کلوگرام شکر ءِ پیلک 300 کلدار داں گران بیتگ۔ 50 کلوگرام شکر ءِ پیلک ءِ نہاد 6750 کلدار ءَ سر بیتگ۔ نوکیں سال ءِ بندات ءَ شکر ءِ نہاد ءَ مزنیں کچ ءَ گیشی کنگ بیتگ۔ اوپن مارکیٹ ءَ شکر ءِ نہاد ءَ مزنیں کچ ءَ گیشی ءِ ترس ءَ اے وڑ ءَ سیر ءِ سرا 12 کلدار ءِ گیشی بیتگ۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ صوبہ ءِ روکپتی گوریچانی ضلع ءَ ہور بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا چمن ءَ 2، مسلم باگ ءَ 1 ملی میٹر ہور ریکارڈ بوتگ۔ ہور برفگواری رد 5 جنوری داں برجاہ بی۔ انوگیں ہور برفگواری سبب ءَ صوبہ ءِ گوریچانی نیامی ءُ روکپتی ضلعاں سارتی ءِ زور گیش بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گران نہادی 81 ماہ ءِ کم تریں شت۔ جیکب آباد ءِ نزیک ءَ مزدا ءُ مسافر وین ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسرا زالبول ءَ ہوار 13 مردم ٹپی بوتگ۔ ویل مج ءِ سبب پیش اتکگ، جبکہ درستیں ٹپیگی نادراہجاہ ءَ سر کنگ بیتگاں۔ 9 مئی 2020 ءِ ویل ءِ 19 مجرماں سزا ءِ معافی ءِ جار جنگ بوتگ۔ ISPR ءِ ردا 9 مئی ءِ ویل ءِ سزاہانی سرا عمل درآمد ءِ نیام ءَ مجرماں رحم معافی ءِ پٹیشن درج کتگ۔ تیوگیں وڑا 67 مجرماں رحم ءِ پٹیشن درج کتگ۔ ISPR ءِ ردا 48 پٹیشنز ءَ قانونی کاروائی ءِ واستہ کورٹ آف اپیل ءِ دوبرچاری ءِ ارسال کنگ بیتگ۔ 19 مجرماں پٹیشنز ءَ خالصتاً انسانی بن ءِ سرا قانون ءِ ردا منظور کنگ بیتگ۔ نائب امیر جماعت اسلامی ءُ سیکرٹری جنرل ملی یکجہتی کونسل لیاقت بلوچ ءَ گوشتگ، انٹرنیٹ سست کنگ ءَ چہ اڑان پاکستان منصوبہ ہم سستی ءِ آماچ بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ گران نہادی ءِ ہلاسی حکومت ءِ دعوی ایوک ءَ فرضی آں، لس مہلوک داں مروچی گران نہادی آماچ ایں۔ لیاقت بلوچ ءَ گوشتگ، کشت ءُ کشار ءِ دیمروی واستہ لین، گیس ءُ تیل ارزان کنگ ناگزیر ایں۔ حکومت سرکاری ءُ نجی ملازمین ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ باں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ حکومت سرکاری ملازمین ءِ سرا ٹیکس ءِ بہر کم کنگ بہ بیت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، گران نہادی 5 درزد ءِ نزیک ءَ اتکگ، اے ماہ ءَ ترسیلات زر ءَ گیشی بیتگ۔ اسلام آباد ءَ پریس کانفرنس کنان ءَ آئی ءَ گوشتگ، 2024 ءَ عوام ءَ نون لیگ ءَ مینڈیٹ داتگ۔ مزن وزیر ءَ اڑان پاکستان ءِ پروگرام شیئر کتگ۔ اسحاق ڈار ءَ گوشتگ، عوام ءِ سرا لین ءِ گرانیں بار بوتگ، ایشی ءِ بازیں سبب بیتگاں۔ نوں عوام ءَ لین ءِ نہاد ءَ ریلیف رستگ، ایکسپورٹس ءَ ہم شریں ٹرینڈ شو بوھگ ءَ، I T ءَ گیشی بوتگ۔ مزن وزیر ءَ 200 یونٹ ءُ پنجاب ءَ 500 یونٹ داں لین ءِ نہاد ءَ ریلیف داتگ۔ فارن آفس ءَ اتکگاں، نوں اکنامی ڈپلومیسی، من فارن آفس ءَ اتکگاں، نوں اکانومی ڈپلومیسی ہم کناں۔ مزن وزیر شہباز شریف ءَ گران نہادی 81 ماہ ءِ کم تریں شرح ءِ سرا رسگ ءِ سرا دلجمی درشان کتگ۔ وتی بیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دسمبر 2024 ءَ گران نہادی شرح 4.1 درسد سرا آہگ وش آئندیں۔ اڑان پاکستان ءِ وڑیں منصوبہ ءِ بندات کتگ۔ اے منصوبہ پاکستان ءَ دنیا ءِ صف اول ملکانی صف ءَ ہوار کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گران نہادی 81 ماہ ءِ کمتریں سطح ءِ سرا سر کنگ ءِ سرا دلجمی درشان کنان ءَ گوشتگ کہ 24 سال ءَ پد کرنٹ اکاؤنٹ سرپلس بوتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ گوشگ انت کہ پی ٹی I دل ءَ چہ مذاکرات بہ کن، حکومت آئین ءُ قانون ءِ دائرہ ءَ ہما کہ لوٹ بی آئی ءِ سرا غور کنگ بی۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، پی ٹی I ءَ گوں گپ برجاہ انت، من نہ لوٹی کہ ملک ءَ فساد ءُ انتشار شنگ بہ بی۔ لیگی رہشون ءَ گوشتگ کہ ہما مردم جوڈیشل ریمانڈ ءِ سرا بی آئی ءِ رہائی آمیدگس ءَ چہ بی۔ کراچی ءَ یک مذہبی جماعت ءِ ننداک ہلاس کتگ، بلے دومی مذہبی جماعت ءِ داں دمگ ءِ سرا ننداک برجاہ ایں۔ مجلس وحدت مسلمین اتحاد شہر ءِ بازیں دمگ ءَ ننداک ہلاس بوتگ۔ ٹریفک پولیس ءِ ردا شہر ءَ ٹریفک معمول ءِ سرا اتکگ، شہر ءَ ہچ وڑیں احتجاجی کیمپ یا آڑوکی موجود نیست۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی رجحان برجاہ ایں۔ بیپار ءِ بندات ءَ نوکیں ریکارڈ جوڑ بوتگ۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ مثبت رجحان گندگ بیگ ءَ، اودا کہ اسٹاک مارکیٹ ءَ اولی بر 1,18,000 پوائنٹ ءِ سنگ میل عبور کتگ۔ آئی ءَ پد 100 انڈیکس ءَ 1015 پوائنٹ ءِ گیشی بوان ءَ 1,18,023 پوائنٹ ءِ ریکارڈ سطح ءَ سر بوتگ۔